ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روز ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاق 2022-يىل 12-ئاينىڭ 23-كۈنى، ۋەتەنداش. ئەمدىكى ۋەزىيەتنى نېمە دەيمىز؟ سىز نېمە دەيسىز؟ بىز نېمە دەيمىز؟ سىز كىم؟ بىز كىم؟ ھەتتا پۈتۈن دۇنيا كىم؟ ھازىر خىتاي ھۆكۈمىتىنىڭ ۋىرۇس تۇتقان مۇئامىلىسى ئىنتايىن ۋەھشىي، ۋەتەنداش. قارىسىڭىز، ھازىرقى ستاتىستىكا ۋە باشقا تور بەتلەردە كېلىۋاتقان خەۋەرلەردە 12-ئاينىڭ 1-كۈنىدىن 20-كۈنىگىچە يۇقۇملانغان كىشىلەر جۇڭگودا 248 مىليون. بۇنىڭ سەۋەبى بىز ئۆتكەندە ئېيتقان سانلار، ئەل ئىچىدىكى تور بەتتىكى سانلار. ئەنە مۇشۇ ساننى خىتاي ھۆكۈمەت تەرەپ ئۆزى ئېتىراپ قىلغان گەپ بار. 248 مىليون. 248 مىليوننىڭ ئىچىدە، مەسىلەن، 12-ئاينىڭ 20-كۈنى، مىسال، ئادەتتىكى بىر تاق كۈندە، بىر كۈندە جۇڭگودا يۇقۇملانغان ئادەمنىڭ سانى 17 مىليون. ۋاي، 37 مىليون، ۋەتەندىشىم. 37 مىليون ئادەم 20-كۈنى بىر كۈندە يۇقۇملاندى دېگەن گەپ. بۇ جۇڭگو پۈتۈن ئاھالىسىنىڭ 17 پىرسەنتىنى تەشكىل قىلدى دېگەن گەپ. ئەمدى بۇنىڭدا ئۆلۈم يېتىم قانچىلىك؟ ھۆكۈمەت تەرەپ تېخى بۇنى ئىستاتىستىكا قىلغىنى يوق، ئېلان قىلغىنى يوق. بۈگۈن ئامېرىكا ئاۋازىغا يېتىپ كەلگەن بىر پارچە خەۋەردە ئەنگلىيە سەھىيە ساغلاملىق ستاتىستىكا شىركىتى دەيدىغان شىركەت بار ئىكەن. مەن ئۇنى تەييارلىمىدىم. پەقەتلا مەزمۇننى سىلەرگە ئېيتىپ بېرەي. شۇ شىركەتنىڭ ستاتىستىكىسى بويىچە ئامېرىكا ئاۋازىغا يېتىپ كەلدى بۈگۈن بۇ خەۋەر، ھەر كۈنى 5000دىن ئارتۇق ئادەم ئۆلۈۋاتىدۇ. ئەمدى نېمە دەيسىز، ۋەتەنداش؟ شۇنىڭغا يارىشا بىز ئەمدى تۈنۈگۈن تەييارلىغان لېكسىيىمىزنى ۋەتەنداشلارغا تاپشۇرىمىز. ماۋزۇ مۇنداق: قەستەن پۈتۈن خەلققە كېسەل يۇقتۇرۇش. يەنە ئاستا بولۇپ قالدى دەپ ئاغرىنىش. جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەخپىي ھۆججىتى ئاشكارا بولدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 22-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. نۆۋەتتە جۇڭگو كومپارتىيەسى دۆلەت سەھىيە ساغلاملىق كومىتېتى بىر پارچە خىزمەت خاتىرىسى تور بەتتە ئاشكارا بولدى. مەزمۇنى مۇنداق ئاشكارىلاندى. جۇڭگودا 12-ئاينىڭ 20-كۈنى بىر كۈن ئىچىدە 37 مىليون كىشىگە كېسەل يۇقتى، يەنى ۋىرۇس يۇقتى. ۋە ئۇنىڭ كەينىدىن يۇقۇم تېخىمۇ كۆپىيىشكە باشلىدى. ستاتىستىكا بويىچە 12-ئاينىڭ 1-كۈنىدىن 20-كۈنىگىچە 248 مىليون كىشى بۇ كېسەلگە گىرىپتار بولدى. بۇ سان پۈتۈن مەملىكەت نوپۇسىنىڭ 17.56 پىرسەنتىنى ئىگىلەيدۇ. مۇتەخەسسىسلەر مۇنداق تەھلىل قىلدى: دائىرىلەرنىڭ قىلىۋاتقان بۇ ئىشى بىر قىسىم كىشىلەرنىڭ ئۆلۈشىگە يول قويۇپ، ئومۇمىي خەلق كېسەل يۇقتۇرۇپ ئالمايدىغان ھالەتكە يېتىپ كېلىپ، ئىقتىسادنى تېز ئەسلىگە كەلتۈرۈش. كۆردىڭىزمۇ ما مەنتىقىنى؟ يەنە بىر خەۋەر. پۈتۈن مەملىكەت خەلقىگە پائال كېسەل يۇقتۇرۇش. جۇڭگودا كۆتۈرۈلگەن ۋىرۇس دولقۇنىغا سىياسىي غەرەز يوشۇرۇنغان. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 22-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو 10 ماددىلىق سىياسەت ئېلان قىلغاندىن كېيىن، قامال قىلىش پۈتۈنلەي قويۇۋېتىلدى. كېسەل بولغانلىقى ئاشكارا بولغان بىمارلارنىمۇ ئايرىپ مۇئامىلە قىلمىدى. ئۇلار كوچىغا چىقتى. ئۇلار ئىشقا باردى، ئىشتىن كەلدى. تىۋىتتېردا مۇنداق كۆرسىتىلدى. بۇ قېتىم ۋىرۇس ئاپىتىنىڭ كۆتۈرۈلۈشىگە ئاق قەغەز ئىنقىلابى سەۋەبكار دېيىلىدىغان بولسا، ئۇنداقتا ھۆكۈمەت ئاق قەغەز ئىنقىلابىنى زور دەرىجىدە قوللىغۇچى ھۆكۈمەت بولۇپ قالىدۇ، دەيدۇ. جۇڭگو كومپارتىيەسى ئاق قەغەز ئىنقىلابىنى قوللىغۇچى ھۆكۈمەت بولۇپ قالىدۇ، دېدى. بۇ يەردە سىرلىق گەپلەر چىقىۋاتىدۇ، ۋەتەنداش. جۇڭگودا ۋىرۇس پارتلىغاندىن كېيىن تېببىي داۋالاش سىستېمىسى گۇمران بولدى. كېسەل ئالامىتى كۆرۈلسۇن ياكى يوشۇرۇن بولسۇن، ھەممىسى ئوخشاشلا ئىشقا چىقىۋېرىدىغان، ئىشقا بېرىۋېرىدىغان بولدى. كېسەل مەنبىيى ئارقىلىق تېخىمۇ كۆپ كىشىلەر كېسەل يۇقتۇرۇشقا شارائىت يارىتىلدى. بۇ جۇڭگونىڭ ئىجادىيىتىدۇر. دۇنيادا قايسى دۆلەتتە مۇشۇنداق تەشەببۇس بولۇپ باققان؟ ئەمدىلىكتە تور بېتىگە قايتىپ كېلەيلى. سۇ شاۋخۇ دېگەننى بىلىسىلەر. مەن داۋاملىق سۆزلەپ كەلدىم سىلەرگە. بۈگۈن شۇنىڭ ۋىدېئو فىلىمىگە قويۇلغان ماۋزۇ مۇنداق. ۋاڭ خۇنىڭ، جاۋ لېجى. بۇ ئىككى كىشى ھازىرقى 20-قۇرۇلتاي، پارتىيە قۇرۇلتىيىدىن كېيىنكى مەركىزىي كومىتېتى يەتتە سىياسىي بيۇرو ئەزاسىنىڭ ئىككى نەپەر ئەزاسى. ۋاڭ خۇنىڭ، جاۋ لېجى ۋىرۇسقا گىرىپتار بولدى. قىزىتما ئۆرلەپ 40 گرادۇسقا يەتتى. ھاياتى سەكراتقا چۈشتى. سۇ شاۋخې 11 سائەت ئىلگىرى، 12-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ. ئوتتاۋا، يەنە بىر خەۋەردە، ئوتتاۋا نۆۋەتچى ئايروپىلانلارنىڭ چېگرادىن كىرىشىنى چەكلىدى. يەنى كاناداغا كىرىدىغان نۆۋەتچى خەلقئارا ئايروپورت، خەلقئارا ئاۋىئاتسىيە ئايروپىلانلىرىنىڭ كاناداغا كىرىشىنى چەكلىدى. شۇنىڭ ئۈچۈن بېيجىڭدىن ئۇچۇپ، ئوتتاۋاغا يېتىپ كەلگەن بىر دانە ئايروپىلان كەينىگە قايتۇرۇلدى. تۇنجى قېتىم كانادا بۇ ھەرىكەتنى قوللاندى.